ئەلەيكۇم. بۈگۈن 3-ئاينىڭ 14-كۈنى، كۈنگە دۈشەنبە. ھاۋالىرىمىز ئىنتايىن گۈزەل. ئاسمانلار گۈپگۈزەل بولۇپ كېتىپتۇ. بۈگۈن ئەڭ يۇقىرى تېمپېراتۇرا 24كە چىقىدۇ دەيدۇ. بۈگۈن نېمە ئىش قىلماقچى دېگەندە، قوشنام بەرگەن ۋەتەننىڭ قىزىلمۇچى بارتى. تاماقلار قوشۇپ مەن بىر قېتىم خۇدايىم بۇيرۇسا ئەتىياز كەلگەن چاغدا ئۇرۇقلىرىنى تېرىپ باقايچۇ دەپ كۆڭلۈمدە تىقىپ قويغان. ئۇرۇقلىرىنى بىزنىڭ يۆلدە قويدۇم، باياتىن تېخى. مۇشۇنى ئەمدى خۇدايىم بۇيرۇسا تەييار قىلىۋالغان. قاچا-قۇچىلارنىڭ سۈيىنى قۇرۇتىدىغان، قويىدىغان سېۋىتىمتى ئىشلەتمەيدىغان بولۇپ قالغانكىن، مۇشۇنى ئۆزۈمچە ئېتىزلىق قىلىۋالاي دەپ، توپىلارنى سېلىپ، نەمدەپ، تەييار قىلىپ، ئېتىزلىقىمنى تەييار قىلىۋالدىم. ئەمدى مۇشۇنىڭغا مۇشۇ ئۇرۇقلارنى تېرىيمەن. ما ئاخىرىدا ئانىڭدىكى مانى. 3-ئاينىڭ 14-كۈنى قىزىلمۇچ ۋەتەننىڭ دەپ يېزىپ قويغىنىمنى كۆرۈپ قويىدىغان بولغانكىن، مۇشۇنىڭ بىلەن ئالدى بىلەن تۆشۈكلەرنى ئېچىۋالاي. بەك چوڭقۇر تېرىۋېتىشنىڭ ھاجىتى يوق بولغانكىن، مۇشۇنداق قىلىپ بىرەر قۇر كۆز مۆلچەردە ئارىلىق قويۇپلا تۆشۈكلەرنى ئېچىۋالىمىز. ئۇرۇقلارنى پەلەي بىلەن تۇتۇش بەك ئەپسىز ئىكەن، ھە. قولۇم بىلەن تۇتۇپ، ھەر بىر ئاچقان كىچىك تۆشۈككە بىر تالدىن سېلىپ، ياخشى بۇخا سۈرۈش سۈرمەسلىكىنى ئۇقمىغان، كەچكە تالدىن ساقاي راست. قىسقىسى تاڭ كەچ كېيىن ئەۋەتسەم بولىدىغان بولغانكىن، بىخلاپ ئۈنۈۋالغۇچە ئىككى-ئۈچ تالدىن ساپ قويسام بولىدىكەن ھەر بىر تۆشۈككە راست. مەن ئىككى تالدىن ساۋاتىمەن. شۇنداق، مۇشۇنداق قىلىپ ئۇرۇقلارنى بىرەر قۇر چېچىۋالدىم. بەزىلىرىگە ئىككىدىن، بەزىلىرىگە ئۈچتىن، بەزىلىرىگە ئىشقىلىپ بىر قۇر ئۇرۇقلارنى چېچىۋالغاندىن كېيىن، شۇ ئۇرۇقلارنى مۇنداق قىلىپ تۆشۈكنىڭ ئىچىگە چۈشمىگەنلىرى بولسىمۇ، توپىنىڭ ئاستىغا مۇنداق باستۇرۇۋەتسەك، يەڭگىل باستۇرۇلسىمۇ، چوڭقۇر بولۇپ كەتمىسىمۇ بولىدىغان بولغانكىن. چوڭقۇر بولۇپ كەتسە، ئاسان بىخلىنىپ چىقالماسمىش. قاچان يەر يۈزىگە چىقىپ بولغۇچە ھېرىپ توختاپ قالىدىغان ئوخشايدۇ. ھە، شۇنداق قىلىپ، مۇشۇنداق بىرەر قۇر ئۇرۇقلارنى تېرىپ بولغان بولدۇم. مۇشۇنداق ئالا كۆلەڭگىرەك بۇ يەرگە. بىراقلا ئاپتاپ چۈشۈپ كەتسىمۇ ياخشىمايدۇ قاچان. ئالا كۆلەڭگە قويۇپ قويسام، ھە، مەن سۇنى تازا يېتەرلىك ئۆندۈرگەن بولغانكىن بۇنىڭ ئۇرۇقنى تېرىپ بولغاندىن كېيىن يەنە سۇ قويمىدىم بۇنىڭغا. ئېچىلىپ قالغان ئۇرۇقلارنى يەپ قوياي. تەتۈر قىپتۇق. مانا، 3-ئاينىڭ 14-كۈنى تېرىغان بولدۇم. ئەمدى خۇدايىم بۇيرۇسا، قانچە كۈنلەردىن كېيىن بىخ سۈرۈپ چىقاركىن. ياخشى بىخ سۈرۈپ چىققىنىچىمۇ ياخشى بولدى. ماۋۇنى ماقۇلچى، ماۋۇ جىگدە دەرىخىم. جىگدە، ئاشۇ ۋەتەننىڭ جىگدىسىنى يەپ بولغانتى ئۇرۇقىنى. بىر ئىككى كۈندەك سۇغا چىلاپ قويۇپ، ئۇنىڭدىن كېيىن تېرىپ قويغانتىم. سۇغا چىلاپ قويسا، سىرتىدىكى قاتتىق پوستى يۇمشايدۇ. قاتتىق پوستلۇق ئۇرۇقلار سۇغا چىلاپ قويسا، بىخلىنىپ چىقىش ئېھتىماللىقى يۇقىرى بولىدۇ دېگەن يازمىلار باركەن تورلاردا. شۇڭا شۇ جىگدىمۇ قاتتىق بولغانكىن ئۇرۇقىنى ئىككى كۈن چىلاپ قويدۇممۇ، ئۈچ كۈن. سۈيىنى ئالماشتۇرۇپ، ئالماشتۇرۇپ، كۈندە سۈيىنى ئالماشتۇرۇپ تۇرۇپ، ئاشۇنداق قىلىپ جىلا قويۇپ، بۇنىڭدىن كېيىن ئوتىغا بېقىنىپ چىقمىغان لېكىن، خېلى يۇمشىدى قاچان دەپلا تېرە قويسام، كىچىك تەشتەككە تېرە قويغانىدىم ئەمدى، كىچىك پىلاستىك تەشتەك. شۇنىڭدىن بېقىنىپ چىقىپ، بىزە ئۆسۈۋالغاندىن كېيىن كۆچەت بولۇپ، ئاندىن كېيىن بۇ چوڭغا يۆتكەپ قويغان. بۇ ئىككىنچى، ئىككى قىشنى ئۆتكۈزگەن بولدى مۇشۇنىڭ بىلەن. شۇنىڭدا ئىككىنچى يىلىغا تەۋە بولدى. نەچچە قېتىم كېسىپ، بۇ ئۇزۇن ئۆسۈپ كەتكەن، بەك بالدۇر ئۆسۈپ كەتسەم ياخشى بولامدىكىن دەپ، ئۆزۈمنىڭ بىلگىنىمچە كېسىۋەتكەن ماۋۇ غولنىڭ ئۇزۇنىنى. نەچچە قېتىم شاخلار كېتىپتىكەن. ئارتۇق شاخلىرىنى كېسىپ، كېسىپ، ئاشۇنداق قىلىپ قويغانتىم. ئەمدى كەسمىسەم بولار دەپ ئويلاۋاتىمەن، ئۇقمىدىم. خۇدايىم مۇشۇنچىلىك ياخشى بولۇۋاتىدۇ. جىققىدە بىخلار چىقىپتۇ. پەقەت ئېچىلىپ باقمىغان ئەمدى. قانچىنچى يىللاردا ئەڭكى چېچەكلەپ ئېچىلىدىغان بولىدىغىنىنى ئۇقمىدىم. ئەمدى بۇ ئىككىنچى يىلى، خۇدايىم ئىككىنچى يىلى قانداق بولىدىغىنىنى كۆرۈپ باقسام. ھازىر مۇشتاق بىخ سۈرۈپ، خۇدايىمىز بىخ سۈرۈپ كېتىپتۇ مانا. ئاغىم كېلىپ قالدى. پەسكە ئۈن قالغانلىرى گۈلمىكىن، بىرەر گۈلۈمنىڭ ئۇرۇقلىرى مۇشۇ توپىسىغا چېچىلىپ كەتكەن بولسا ئۈنۈپ چىقىپ قالدىمىكىن؟ مۇشۇنداق ئۈنۈپ قاپتۇ، يۇلۇۋەتكۈم كەلمىدى. بەكرەك بۇنىڭ دەخلىسى بولىدۇ دېسە، ئاستىدىن ئاستا قومۇرۇپ ئېلىپ، باشقا تەشتەككە يۆتكىۋالارمەن. مانا، جىگدە دەرىخىم. خۇدايىم بۇيرۇسا. ياخشى ئەي بولۇپ كەتسە بۇمۇ.